حمد است خدای را که کریم است و ذوالجلال. بعد از حمد و ثنای حضرت رب العالمین، درود و صلوات بر روح پرفتوح رحمت للعالمین، فخر کائنات حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و اصحابه و سلم. دوستان عزیز، باز هم خوش آمدین. برنامه حسن تلاوت قرآن کریم است و ما اولین متسابق را روی استیج دعوت میکنم، جناب قاریس محمد رفی. محمد رفی د ابوبکر زوی د غرب زون د هرات ولایت څخه. قاریس محترم جناب محمد رفی، شما انشاءالله تعالی از آیه ششم سوره مبارکه ابراهیم تلاوت میکنین و اذ قال موسی لقومه اذکروا و مدت 6 دقیقه انشاءالله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في
أفواههم فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين. صدق الله العظيم. قرض منقطع. سلامت باشین. قاری صاحب ماشاءالله تلاوت ډیر ښکلی وکړ، ډیر عالی تلاوت وو. د وقف او د ابتدا لحاظ نه انشاءالله خاص مشکل مو نه درلوده، ټول وقوف مناسب. یو ځای کې تاسو ته اضطراري وقف پېښ شو، یعنې هلته ودرېدل مناسب نه و. فردوا ایدیهم فی افواههم وقالو، درست دی، لیکن د اضطرار په حالت کې وقف صحیح دی. ځکه وقالو انا کفرنا دا دلته تکمیلیږي، لفظ هلته خلاص دی، لیکن قالو مرتبط دی د ما بعد کلمې پورې. د اضطرار په حالت کې یا مثلا اشتباه سړي ته پیدا شي یا ساه لنډ شي یا ټوخی راشي، فکر کوم تاسو هم داسې اشتباه مخته راغی چې ښه مو وکړه چې ودرېدلی. لیکن اضطراري وقف د اعادې سره جوړیږي، یا په اعاده سره درستیږي یا په اعاده سره قبیح کیږي یا اقبح کیږي. نو ماشاءالله بیرته اعاده مو که تاسو ایدیهم فی افواههم لیکل اعاده کړی نو دا به ډېر خراب شوی وای. ښه و چې بیرته وقالو کرینه مو وروسته اعاده وکوله، اعاده هم ډېر مناسب و. دلته د اضطرار په حالت کې هغه اضطرار هم له منځه وي او هغه مناسب شو، دا مناسب موافق اوسېږي. جناب فقیه صاحب. جناب قاری صاحب محمد رفیع، تلاوتتون ماشاءالله بسیار خوب بود، اما امروز سرعت تلاوتتون یک ذره تیزتر بود، سرعت داده بودید تلاوت. به همین اساس دیگه مشکل نداشتید. باز امروز یک دو ملاحظاتی که باز دمو میم ساکن در دو موقعی که اخفای شفوی آمده است، یعنی بسیار معمولی اخفای شفوی رو شما اجرا کردید. رسولهم بالبینات ارسلتم به، دی بسیار همینطور به سرعت تیر شد. دیگه در مجموع تلاوت بسیار خوب داشتید. جزاک الله. جناب مصطفی. قاری صاحب محترم محمد رفیع، استفاده کردیم از تلاوت زیبای شما. فقط دو نکته، یکی در رابطه با صوت عرض میکنم به اوی که صدایتان گرفتگی داشت. همین سلفه های شما بعد از هر نفسی که تلاوت میکردین دلیل بر است که صدایتان گرفته بود. حالا دلیلش نمیفهم، به هر صورت انشاءالله که این گرفتگی ها برطرف شود. دیگه بسیار خوب بود.
در قسمت الحان و نغمات هم که تنوع داشت، منتها تکرار کردین، تکرار بی مورد. همون قسمی که در وقف ابتدا تکرار بی مورد که استاد چند بار فرمودن مناسب نیست. در فرازها و نغمات هم تکرار بی مورد. مثلا شما چند بار سیگار تکرار کردین در حالی که یک دفعه خوانده بودید، حجاز رو تکرار کردین. چون دیگه ظاهرا در ذهنتان نمی آمد که از اینجا خارج شوید، انتقال پیدا کنین و مقامات بعدی، به او خاطر مجبور شدین به تکرار که در مسابقه زیاد پسندیده نیست. در حال تلاوت بسیار زیبا بود، واقعا استفاده کردیم. خدا به شما اجر عطا بکنه ان شاء الله. بخیر باش قاری صاحب. السلام علیکم و رحمت الله و برکاته. بنده محمد رفیع یوسفی هستم از ولایت هرات، یک تن از اشتراک کنندگان پروسه حسن تلاوت قرآن کریم، شرکت اتصالات و همچنین رادیو تلویزیون ملی افغانستان. الحمدلله پروسه بسیار عالی بود و بنده امیدوارم که انشاءالله پروسه بین المللی بسازند و همچنین از دیگر شرکت های مخابراتی تقاضامندیم که انشاءالله آنها هم در این فن سهم بگیرن. و بسیار پروسه خوب بود، من راضی هستم. تشکر از شما و همچنین از کارمندان شما. جزاکم الله خیر. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز، در این قسمت از جناب قاری صاحب سید سراج احمد. سید سراج احمد د محمد کریم زوی د شمال ختیځ زون د کندوز ولایت څخه. قاری صاحب سید سراج احمد انشاءالله تلاوت کوي د 186 صفحه آیت مبارک وم سورت مبارک انفال. اعوذ بالله من الشیطان الرجیم یا ایها النبی قل لمن فی ایدیکم. انشاءالله شپږ دقیقې به تلاوت کوي. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم وإن يريدوا خيانتك فقد خان الله من قبل فأمكن منهم والله عليم حكيم إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله
وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا ولم يهاجروا ما لكم من ولايتهم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير صدق الله العظيم. جناب استاد فلاح. بله قاری صاحب سید سراج احمد ماشاءالله تقبل الله تلاوت بسیار خوب معنوی و تاثیرگذار داشتین. خداوند قبول کنه انشاءالله. نکته منفی بود که دو سه مورد گرفتگی در صدای شما پیدا شد، یعنی صدا گرفته است، خسته به نظر می رسید، ولی روی هم رفته باز خوب استفاده کردین از صدا و خوب بود الحمدلله. مخصوصا که از اوج صدایتان هم به خوبی استفاده کردین که به قول قاری صاحبا شما جواب هم خواندین الحمدلله در چند مقام. و من یک مقام بسیار جدید به اصطلاح در تلاوت شما که تا دمی روزا قاری صاحبا نخوانده بود و کمتر قاری صاحبا آشنایی داره، مقام کرد است که اشاره داشتین به کرد و چون آخرای کار خواندین دیگه به او خاطر وقت نبود، جناب منقاد صاحب زنگ زدن که فرود بین که 6 دقیقه شما در حال پوره شدن بود. بسیار لذت بودیم قاری صاحب، واقعا تلاوت زیبا بود. اجرکم علی الله. جناب استاد جزاک الله. جناب قاری صاحب یک جا اشتباه حرکتی رخ داد. خان الله نون زبر خوندید و در جای دیگه که آواو اینجا بعد که ساکن میخونده ایره کمی مکستر بیشتر یعنی به خوانه نزدیک ساخته داشت. و همچنان در میثاق که یا را باید تکمیل ادا میکردید یا مده را به اون شکلی که باید ایجاب میکنه او هم ناقص بود دیگه. انشالله که
به نظر ما اگر کدام ملاحظات دیگه در تجوید باشد استاد منقاد خواد براتان گفت. خیر باشه. جناب سلامت باشه جناب فخری صاحب. ماشاءالله تلاوت قاری صاحب سید سراج احمد ډیر موافق تلاوت وو، خو لکه استادانو چې ویل په اواز کې نکات په نظر کې ونیسئ. جناب فقیري صاحب هغه عمده بحث ته اشاره وکړه، کوم یو خدا چې اشتباه لفظي وو او بل آوه و نصرو چې توصیه تاسو ته وکول چې دلته باید غونه نه وای شوی. او دریم مثال هم دغه عمده مشکلات په تلاوت کې ستاسو وو. په وقف ابتدا کې تقریبا 15 شپږ عادي تاسو درلودلې ماشاءالله ټول موافق وو، لیکن په سر کې تاسو ای عالم الله که دلته مې اعاده کړی وای چې معلوم شوی چې تاسو کوم ځینې شروع کوئ که نه. پرون تیر راوند کې مامدا ویلی چې درست دی ولیس فی القرآن من وقف وجب ولا حرام غیر ما له سبب، لیکن په مسابقه کې داسې نه دی. مسابقه کې لازم دا دی چې اعاده وکړئ چې معلوم شي چې اعاده درست کوئ که نه کوئ. دغه یو ځای مو هغه هم کسر د نمرې دومره نه لري انشاءالله. نور ډېر موافق وو او اعادې هم ټول صحیح مناسب وي. سلامت اوسئ. بخیر قرص مهرباني کړئ. السلام علیکم و رحمت الله برکاته. بنده سید سراج احمد از ولایت قندوز که در مسابقه شرکت کرده بودم که از طرفی اتصالات برگزار شده بود که الحمدلله چند مراحل طی کردیم که انشالله امید است که بسیار با موفقانه که در سه بهتری انشالله ما امید خواهیم داشت که برای ما الحمدلله. با ابراز سپاس از تمام قاری صاحبایی که در مسابقه زیبا و پرمیمنت تلاوت قرآن کریم اشتراک کردند و تشکر از بیننده‌های محترم تلویزیون ملی افغانستان. تشکر از شرکت مخابراتی اتصالات که به همکاری رادیو تلویزیون ملی افغانستان این مسابقه زیبا را برگزار کردند. دوستان عزیز، در آخرین قسمت برنامه امشب قرار داریم و برای همه افطار خوش.